لله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم اللہ الرحمن الرحیم. اللہم صلی علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم صلی علی. بسم اللہ الرحمن الرحیم. الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. الف لام میم ذلک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون اولئك على هدى من ربهم واولئك هم المفلحون. ان رحمه الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام واخر دعواهم الحمد لله رب العالمين. وما ارسلناك الا رحمه للعالمين وما ارسلناك الا رحمه للعالمين وما ارسلناك الا رحمه للعالمين. ما كان ابا عهد من رجالكم ولكن رسول اللہ وخاتم النبیین وقال اللہ بکل شیء علیما. ان اللہ وملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صل علی سیدنا محمد وعلی آل سیدنا محمد وبارک وسلم صلی علی. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. سبحان ربک رب العزت عما یصفون وسلام المرسلين والحمد لله رب العالمين. الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد. تمام آداب. اول اخر درود شریف اکتفا نام سے ایک طرح دفعہ خوش شریف پڑھ کے استاد العلماء حضرت علامہ مولانا رفیع نعیم بارہویں صاحب کی طرف سے خطاب. میرے جانم میرے برادر سر سربراہ بھی ہیں سر یار بھی ہیں سر استاد بھی ہیں سر بدر تربیت گاہ بھی ہیں تے او ساڈے واسطے نہ نتا انہاں دے کافی سارے شاگرد وی ہوسن انہاں دے والدین وی ہوسن. او اتنا مخلص بندہ ہے اتنا کہ وللہ تساں اعتبار کرو اگر او سکول دے وچ ویندا ہے نا تے بچاں نو آپو جیباں چوں پیسے لے کے انہاں دے وال کٹواونا خود انہاں دا منہ دھواونا ٹھیک ہے اگر کہندے جُتی کوئی کپڑے کوئی تھوں گھروں پنڈا بات کے کہن ویندا اے ہوندی ہے حتا کہ انسان تا ہٹ کے او چڑیاں واسطے وی گھونسلے گھننا نا ہون وی درختاں تے کئی تھے بغیر کسی لالچ دے اونوں چاہ کے لگا کہ اس دن بھی وہ ایک دو مریض نو وکھا کے اتنا پہنچایا سی تے آدھے یار کیوں نہ ہوئے میں نہ گھروں چکر لے ونا ٹھیک ہے یہ انہوں سوشل ورک ہے بل تو سارے کو سارے گھر ہے ایک سکول کا ماسٹر ہیڈ ماسٹر انہوں نے ورک اتنا ہے میں انہوں نے ڈپٹی تو بہنا میں نے ڈیلی ساری دیوار دو تین چار بندے گھنٹا سا شام کو گھر آنے آسے اتنا دو تین بندے انتظار بیٹھے کسی دا یونین کونسل کام ہے کسی دا چوبارے کام ہے وہ کسی دا ملتان نشتر تک تو کام ہے اللہ دیگر اتنا کافی بندے بیٹھے میں نے ہون بھی یاد ہے تو کسی نو فارغ نہیں والا ہے وہ ایک چھوٹا جا انسان ٹھیک ہے نا وہ دکھا بڑے شیران دکھا دے اتنا دل آئے رہے کہ جتنا ساڑی ایسا بڑے اپنے آپ کو تکڑا سمجھتے آسے اللہ دیکھا سمجھتے ہیں ساڑی انتہا ہوں گے اس جنے دے شروع ہوں گے نماز دا اتنی وہ پابندی کرے دے اپنے بیٹا نو اتنی پابندی کہ ساڑے ویران دی لاش ہے ویڑے دے چھوٹے بچے وضو کر کے نماز کرے پڑ دیا انہوں نے پتہ ہی پتا بوٹی کوئے ایو کی نماز دی پابندی دا عالم ہے میں نو کل وی ایک ڈاکٹر سے فون کرن دا تے یار تیرا وہ بھائی تے نہیں کہ میں ڈیلی اون دی پوسٹ دینا میں یا قران اپلوڈ کرن دا یا حدیث شریف اپلوڈ کرن دا
ڈاکٹر دی صاحب دی شادی تھی اونوں کیا کیتا جی قران تحفہ دے دیتا جی کندو ایمان ترجمہ نہیں تو سارے بھائی ترا بندہ بھوک لے لے اسا سارا دا شکر گزار ہے شکریہ کیا ہے کہ بس تو سوں نہ پھر دعا منگنی ہے کہ اللہ تعالی ان دی کامل بخشش فرماوے تے اخر تو تے ہک میں تھوڑی گل توجہ کر رہا جیڑی تو سن توجہ نال سننی ہے زندگی مکھ وے دی راندی ہے جڑے سوشل ورکر لوگ ہیں نا میں اعتبار ہے اس ٹائم بھی میں نال امی ملکان میرے ایک دل ہی ہے کہ مکھ وے دی مکھ وے دی ہے جو جتنا ہیوی قسم دا علاج ہوے مکھ وے دی لیکن خدا را جنہاں دے ڈاکٹر صاحبان نال تعلق ہے نا اتنا انہاں نوں ضرور پیغام پہنچاؤ کہ اس طرح دی غفلت نہ کرو کہ کئی ہفتے گھراں نوں جاڑ کے رکھ دے کوئی تکلیف ہی نہیں ہے یار نہ درد ہے نہ کان چ درد ہے یار جڑے ڈاکٹر میں ملتا ہے جڑے ڈاکٹر کا فون آتا ہے وہ بیٹا یہ ایک بندہ ٹوٹے لگا ہوا پانچ منٹ کرا کے واپس آ رہا اتنی غفلت بھی ہوتی ہے سارے لئیے دے وچ اچھا دیا ڈاکٹر کون کہ جڑا کہ مریض کو یہ دے کے نشہ دے کے تم نے سارے ٹیسٹ کروا کے نے کہ بھائی اندر کوئی اندر تکلیف تو کوئی نہیں کیا صرف اس لئیے دے جرم دار اصل لوگ ہیں سارے آسن اپنی اپنی دجاوریاں بھرے دے آسن عوام الناس دے کچھ نہ سوچے سن گھر اجڑ ویسے یہ میں صرف صبر دے دامن تے کھڑا واللہ با خدا میں کل بھی اپنی کمر تے تلے سرالا رکھ کے سندر یا ہن بھی بیٹھا نہ بھی بیٹھا کیا اس ڈاکٹر نو احساس کوئی نہیں ٹھیک ہے تو کم از کم کوشش تے کرے او نفیس بچہ آئی اون دے ہاتھ دے ہاتھ دے اوننا اس ڈسٹم نکلا لگا میں کہ بھائی جان میرے ڈو ہے نہ کہ الرجی دے نے کوئی باندھ دی ہے چوتھا گھنٹہ اگلے ملتان دسو دا بندہ کو تو موت دے پھٹے دے لا کے ویندا پیا تو کم از کم 24 گھنٹے دے انتظار کر نا 24 گھنٹے انہاں دے نشہ تے روپے اندے بین دی حالت کیا تھی دے بگڑ دے نہیں اگو الرجی وائرس تے نہیں تھی نا کوئی اندر انفیکشن تے نہیں ہوے نا کیونکہ اخر پہلی دفعہ ان دے اندر پی کا ویندا پیا دوسرے دا سن کرن دا ٹھیک ہے کوئی انفیکشن تے نہ کر رہے تھی تو 24 گھنٹے دے کم از کم ٹھہر ایتھے دے وچ انسانیت ہے انسانیت تو سینا کو مسیح آکھو کی میں 15 منٹ اوتھا جانا ریا 60,000 کو نک لاش دے نہ لگا پہ پہلے 60,000 ٹھیک ہے اے سارے تالی ہے احساسات جتنے سیاسی لوگ بیٹھے ہیں انہاں چیزاں کہیں دوست بھائی دی 1,500 کی صحیح ہوئے کیتی ہوئے دوست باپ جتنے ہیں شکریہ اللہ واسطے کوئی معاف کر کوئی قرضہ ہو کوئی لاندا نہ صاف کر سکتے ہیں